عليكم ورحمة الله وبركاته. اليوم جايب لكم ماينكرافت، هنكمل بعالمنا هذا العالم. طبعا سويت الأساسات البيت، وتقولون هاي شنو المزرعة، مو كنت مو عندك. سويت هذا بالأول وسويت ذنيج، حاولت أدور على القرية ما لقيت، لقيت زومبي قتلته، طلع لي جزر والماي جبت، طلع لي iron من الزومبي وحطيتهن، وجبتهن. هذا كيف يصعدون؟ سويت الأساس البيت، هذا أساسات البيت، والحين هنسوي طبعا شباب هاي أختي جاي تحاكيني الصغيرة. طبعا اللي يريد يسوي البيت هنا يحط 1 2 3 2 من 3 4 5 6 7 8 9، 9 بلوكات، ويحط 1 هنا 3 هنا. ما عليكم، هسه نكمله. نرفع 1 2 3، 3 بلوكات لفوق، 3، ونجيب هذا هون، ومن هون كمان نحط هيك هيك، نجيب هذا البلوك، نحط واحدة هنا، نجيب بعد، نرفع كل الجوانب وارجع لكم. طبعا شباب رجعت لكم بعد ما رفعت الجوانب بهذنية. نوب ننتقل للخطوة اللي بعدها، نترس هذنية هذا من هذا. طبعا شباب اعتذر على هذا الضجة، الصوت اللي عم يطلع من هون البيت، جماعة أهلي بيطلع هذا الأصوات. راح يخلص. أتذكر عندي بس صندوق خال مو بس ما يكفي، نسوي بعد ناقصنا. وين شوف عندنا؟ لا ما عندنا. ننتقل للخطوة اللي بعدها شباب. الخطوة اللي بعدها نكسر القاع كلها ونحطه من هذا البلوك. بس لحظة نجيب الأكل، أشيل القاع كلها وأرجع لكم. طبعا شباب كسرت كل القاع وخلص الشفل انكسر، سويت له شفل ثاني وهم انكسر. فنترس القاع من هاي البلوكة ونرجع لكم، أو راح نسويها وياكم لما تتأكدون هذا البيت ينصنع. سويته أنا بالجيم مود وهذا تمام فيه. طبعا شباب هاي الحلقة الثانية في هذا العالم، يمكن مو جايب وياي بعد أنا بلوكات من هاي، يمكن بس لا الحمد لله عندي بعد ستاك، تقريبا ستاكين عندي هسه أنا، تقريبا. شي 55 stack. كذب كذب، شنو السالفة؟ 55 stack؟ يا بيت هذا 55 stack. قول هذا سطر ستاكين، هذا وهذا وهذا، واللي هنا خلصت stack stack. هذا واحد من هذا طبعا تصميم البيت كلش سهل وبسيط، ما يراد له موارد هواي. إذا كنت بالعالم هذا تلعب بالعالم اللي تموت بيه، سوي منه سهل، ما تحتاج موارد. طبعا هذا شباب هذا البيت جاب من تصميمه. طبعا هذا شباب هذا البيت من تصميمه أنا، ما جبتها من غير واحد، والله أحلفكم. يلا تقريبا كمل البيت، تقريبا كملنا تقريبا. ننتقل لخطوة الدرايش. وقف المقطع وارجع لكم. طبعا شباب رجعت لكم في خطوة الدرايش. كسر الباب من هنا، كسر، نعوف واحدة، نكسر الثلاثة، ونكسر اللي فوقها كمان. من هاي الجهة نكسر واحدة هون، ونترك واحدة، نكسر واحدة ونترك واحدة، ونكسر واحدة، نخلي 4 هون. نكسر من هون واحدة، اثنين، 3، 4، 5 هون. شباب اعتذر على هذا الصوت اللي جاي يطلع، صوت اخوي يجي هنا كتله. بنكون تقريبا خلصنا خطوة الدرايش، بس بقى نحط هذا هنا، نترك واحدة ونكسر واحدة. 4، 2، 3. طبعا شباب اعتذر عن هون لأني وقفت المقطع، كان جو أهلي. كسرنا هاي، نحط الدرايش هون، ترسهن كلها، نحطهن كلهن. طبعا شباب خطوة الدرايش كلش كلش سهلة. طبعا شباب عم تمطر، يمكن بينكم انتهينا، ما فينا أكمل معاكم السقف لأنه راح ياخذ كتير وقت وما عندنا موارد. أجمع الحلقة الجاية وأسوي. نطلع برا البيت. بنكون خلصنا معاكم البيت يا شباب. لا تنسون اللايك والاشتراك بالقناة اذا ما كنتم مشتركين. مع السلامة.